السلام علیکم ایوری ون، جیسا کہ آپ جانتے ہیں میں آپ کا دوست ملک ذیشان، آپ دیکھ رہے ہیں میرا یوٹیوب چینل۔ کیا؟ جبار بھائی، سرائیکی وچ ولاگ کر۔ یا تساں میری ویڈیو تے کمنٹ کریسو کہ میں سرائیکی وچ کراں یا اردو وچ۔ جتنے کمنٹ زیادہ ہوسن میں ہوں لینگویج یعنی کہ ہݨ ولاگ کریساں۔ تے اڄ میں ہک سٹارٹ ولاگ کریندا پیاں سرائیکی وچ۔ تے اڄ اساں ڄلدے پئے جبار بھائی دا مکان ݙیکھݨ۔ جبار بھائی پتہ نہیں گھندے نہیں گھندے، ساکوں بھڄائی ودے چوتھا ݙیہاڑا ایویں۔ گھنسو بھائی جان؟ ہاں۔ تے اڄ ڄلدے ݙکھیندے جبار بھائی دے مکان، کیا پتہ کہ پسند آندے یا نہیں آندے۔ اڄ بہاول پور وچ ہک مکان گھن تے ݙیندے پئے ہیں جبار بھائی کوں۔ پہلے ݙو چار مکان ݙکھائے، اوندے پسند آئے۔ تے اڄ مزید ݙو ترے مکان ٻئے ݙیکھݨے ہن۔ تے اساں ڄلدے ݙیکھدے ہیں، سب کجھ ݙکھیندے ہیں۔ مطلب کوئی کھسی ونڄی اور تے کر دے۔ کوئی کھسی ونڄی، کہیں دے ابے دا ہے، پیسے لڳے پئے۔ حلال دی کمائی ہے، حرام دی تھوڑی ہے۔ تے جی، باقی سب ڄلدے پئے، تک ڄلدے ݙکھیندے ہیں۔ آپ ہی ادھر آ کے بھائی پیسے چوری چاہیے نا مراد۔ ہیں؟ چوری زیادہ ہے کہ موبائل کے نہ، کیا کرے؟ ابا تیرا، ابا میرا۔ ہاں، میرے ابے ݙتے کائنی۔ میرے کوں دھان ݙتے۔ میرے ابے ݙتے کائنی، میں اپݨا موبائل ویچ آیا یار۔ پہلے نہ تیرا موبائل چکے تھا۔ 32,000 دا ویچا۔ 32 دا تے 8,000 ݙتا پیا سارا۔ ݙتا ہاس نا؟ ہاں۔ ٹھیک ہے جی۔ چلو 8,000 کے بعد۔ 8 وچ بعد 4 تے۔ پیو دا احسان نہیں منگے۔ ہیں؟ نہ، نہ، احسان ہے، پیو دا کیوں کائنی احسان؟ کہ میرے کوں موبائل گھن ݙتے سی، میں اونلی میں خرچ مریندا ہوندا تھا۔ تے جی نال اساں ڄلدے پتہ ڄلدے ݙکھیندے جبار بھائی۔ آ ڳیا، گنگا کی مت۔ آ تے اڳوں ڄل کے میں کہتا اے چیڑا کھالا 100 روپے لیا نہ کتے گھنن سائیں۔ ان ولاگر وݙے۔ تے گھندے 100 روپے لیا نہ کہ۔ ہاں، اسی ساݙے عوام ہے جیڑھی ودی آٹوگراف گھنݨ کیتے پلان ہے۔ جی، ہاں، تہاکوں گھنسی انشاءاللہ۔ Coming soon. جبار بھائی، تہاݙا کیا کم ہے اتھاں؟ خالی دا کاراں۔ اساں ݙیہدے ٻیٹھوں خالی۔ اچھا، کیا تھیندا پئے اتھاں؟ تیݙے پچھوں آئے ٻیٹھوں۔ میرے پچھوں؟ ڄلو۔ او بندہ مل ڳئے نے، ڄلدے ہیں آپاں۔ ناظرین، اساں آئے چاچا اقبال ہوݨاں دے ڈیرے تے، ساݙا کم تھی ڳیا۔ تے ماشاءاللہ، اے چاچا اقبال ہوݨاں دا ڈیرہ ہے۔ تے ہݨ ملک ظہیر اقبال چنڑ ڈپٹی سپیکر ہیں پورے پنجاب دے۔ تے انہاں دا ڈیرہ ہے، تساں ݙیکھ گھنسو کہ کم وغیرہ کروا ݙیندے ہر بندے دا، جیڑھا بندہ اتھاں تشریف گھن آندا، کوئی مطلب کہ کوئی روک رکاوٹ اتھاں کوئی کائنی۔ سو بلا شک جیڑھے مرضی آؤ پئے، تہاݙا ہر ٹائم آلریڈی ٻیٹھے ہوندے دفتر انہاں دے سامݨے۔ تے سامݨے دفتر اتھاں کم کرا، جیڑھا بندہ آوے اوندا کم کروا ݙیندے۔ جی۔ کتنے، کیا ݙیکھا کھڑی؟ میں ویڈیو بݨیندا پیاں، مطلب کہ چاچو ہوݨی ڳالھ سݨدے ہن کہ جیڑھا بندہ انہاں کول ٹردے، انہاں دی ماشاءاللہ ڳالھ سݨدے۔ اچھا، اچھا، اچھا۔ ہاں، میں اے چیز اے ول کمنٹس وی ݙیسے۔ سمجھا میرے بھرا کوں، میرے بھرا دے ایڈ لایا کر یار۔ ݙیسوں، ݙیسوں۔ ہاں، آؤ تساں۔ ڄلوں آپاں، اچھا۔ ہݨ تک میاں کتنے the range تک چاہیدا ہے، کیڑھے علاقے چ چاہیدا ہے؟ ول تاں ہوں علاقے چ ہوں حساب تے ݙکھاؤں نا۔ آپاں جیویں وڄوں وتے۔ ساکوں علاقہ ایہو چاہیدا ہے، جعفری ٹاؤن، پندرہ پلی ہی علاقے چ۔ اللہ آباد کول۔ یار، اے حالی تھی آوے، حالی تھی آوے، حالی۔ جی ناظرین، اساں ڄلدے پئے ہیں، چاچو کوں سݙیا سے ملک اقبال چنڑ دے ڈیرے تے آوے، ٹھیک ہے، تے ملک اقبال دے ڈیرے ساݙا تھوڑا کم، اساں او کروا تے ہݨ اساں ڄلدے پئے ہیں، جبار بھائی دا مکان ݙکھیندے، ڄلدے پئے ہیں۔ جی ناظرین، جبار بھائی مکان کی ݙکھاوݨا ہے اتھاں۔ تے اے ݙیکھدے پئے جبار بھائی ویڈیو بݨیندا، جبار بھائی ویڈیو بݨا گھنو۔ ݙکھاوݨا ہے ادھر۔ ہاں، اندر بند بݨا کے ݙیکھ کے۔ اچھا۔ اے کتنی مرلے آندا ہے؟ اے سائیں 3.5 مرلے کنوں تھوڑا جیہا زیادہ ہے، رجسٹری انتقال 3.5 دی ہے۔ اچھا، 3.5 دی ہے، صحیح۔ فٹ 2 فٹ the فرق ہوندے، زیادہ کیا ہے۔ ہاں، ہاں، صحیح، صحیح۔ او محمد صاحب کوں پتہ ہے۔ چلو، تساں ݙیکھ گھنو۔ چاچو، کیا ڈیمانڈ ہے؟ تے جی ناظرین، اساں ہݨ آ ڳئے واپسی مکان ݙیکھ تے، ݙو مکان ݙکھائن جبار بھائی کوں، ہک پسند ہے تے اوندی ڈیمانڈ ہے 27 لکھ دی ڈیمانڈ ہے، 3.5 مرلیاں دا ہے، ݙو کمرے ہیں، او تاں باقی جبار دی پسند ہے، اڳاں چھوڑو ڳالھ کوں۔ تے باقی اساں آئے ہیں واپس ہݨ ویندے پئے گھر۔ کاشی، تیکوں کہیں روک ݙتے رستے اچ؟ آنٹی آئی۔ آنٹی روک ݙتے میکوں۔ کیوں؟ اوندی یار کار کوں کوئی بندہ ہوش لا ڳئے، اوندے بمپر کوں ٹوٹ ڳئے۔ اچھا۔ میکوں آہدی اے اتھے آ، میں کیہا آ کے کیا ٹوٹ ڳئے؟ میں کیہا بمپر۔ ہاں۔ آہدی اے ہݨ ݙیکھ گھن دا حال۔ میں کیہا میں کیا کرنا؟ توں تاں کیا کرنا ہے؟ میں ویسے تیری انتظار کرنا۔ اچھا، اچھا، صحیح۔ ہاں۔ تے بعد برا تے سوئی آوی کیا؟ میں کیہا نہ۔ جی ناظرین، جی کاشی بھائی، کاشی بھائی نال وݙا حادثہ تھئے۔ ہاں۔ بادشاہ پریشان تھی ڳیا، سچ میرا جانا ہونا نہیں۔ نہیں یار، میں ہوں پریشانی تے پریشانی تھی ہے۔ اچھا۔ افسوس لڳے کہ دیکھ یار، ڳالھ سدھی۔ صحیح چلے، امریکی جہل دا پتر آہدے گلا تے بمپر ہے۔ اے نا۔ جی نا، فائنلی اساں ہݨ ڄلدے پئے جبار بھائی ہاسٹل۔ تے باقی اگر ساݙی ویڈیو اچھی لڳی تو ویڈیو کوں لائک کریسو، اگر چینل تے نویں ہو تو چینل کوں سبسکرائب کریسو، باقی اپݨا خیال رکھیسو۔ اللہ حافظ۔